فيجو فور ميديتيشن كان خير فيرست تايم ان ذيس دروب كلاس نيوز بيبرز اوكي اي ام فيري هابي فور ماي تيم بيكوز دي تراي تو ورك افري داي اسبيشالي وي ستار وذ ا لوت اوف فينجر بلايرز ايفري بادي وود لايك تو هيلب تو ذا تيم اوسو وي ورك ان ذا بيجينينج مور ذان 40 بلايرز ناو وي ار وركينج مور ذان 60 بلايرز Because in some moments, also we are working with 2004, 2006, in some presentations, more or less, I know a lot of players. This is the way to continue to improve, to compete in every training session. To everybody need to see that the door is open. Everybody can be in one moment to help to the team. Now is the moment also to think in the new challenge. We have now Olympic Games. We have two activities before the main meeting before the Olympic Games. One activity in March, another in May, with different players for sure. The players who play more in May, they rest. The other players they need to compete for some position in the team from Olympic Games. In March we try to put in one tournament, probably we go to France, the best team, no? We to start to prepare the Olympic competition. Okay, we finish Saturday, but Sunday morning, Nuran and I, we start to... We prepare before, but never we like to speak we are in the Olympic Games before, no? We start to prepare before. All like this, and now we are waiting for the confirmation, the tournaments, how many players, with how many players we would like to work. The work is open for everyone, okay? Because we need to first evaluate this championship we won, but we need to evaluate this champion league, like collective, like individual. I can tell you that our performance need to improve because we have a lot of injuries before the championship. Maybe we are playing in the global about 160% of our potential, so we have more chance to improve. Also we compete very good in Golden League against Germany, so I have a lot of illusions, I have a little illusions from these Olympic Games because I love my job. I am very happy with the team, how they work, how they try to improve every day. Also we have one thing different than other national teams, it's our spirit. Every player play full, every player fight for every ball, every player would like to play in national team. This is very important. This is the first, we won 1-0 every match because this spirit probably in all countries is not the same because I come from other countries. Sometimes it's like this, but not like this, not like here. Here we have this potential, we are fighters from the first minute, everybody on the bench, fight for everyone. So this is, I think, the first point to try to get our challenge. هو أول حاجة طبعاً بيشكرك على دعوتك لينا هنا والتكريم ده وبيشكر اليوم السابع على استضافته للمنتخب وليه هو شخصياً. فدي أول حاجة بيحب يقولها. طبعاً هو سعيد جداً بوجوده هنا وسعيد جداً بوجوده مع المنتخب، وزي ما دكتور محمد الأمين هو مبسوط جدا بالتعامل مع الاتحاد، عنده نفس الفكر الاحترافي العلمي اللي احنا شغالين بيه. هو بيقول احنا ما بدأنا الرحلة دي في الأول اشتغلنا على 50 أو 60 لعيب طبعا عشان كان عندنا موقف فيها ناس كتيرة مصابة، فكان لازم نحضر بدائل كتير، ودي حاجة احنا كنا شايفينها من أول يوم هو كان موجود هنا. فاشتغل على القاعدة الكبيرة من اللاعبين زي ما دكتور محمد الأمين بالظبط أشار، إن هو كان بيبص على لعيبة في 2004 و2006 وعينه على كل اللعيبة في قطاع الشباب والناشئين، وبيفتح بابه لاكتر عدد من اللاعبين بحيث تكون اللعيبه كلها جاهزه متواجده في اي حالات اصابه او عدم توفيق او ايا كان الظرف، يكون في لعيبه كتيره موجوده في المنظومه. دي كان اول نقطه اتكلم فيها. تاني نقطه بيقول احنا خلصنا النهائي يوم السبت، يوم الاحد كان عندنا احنا الاثنين اجتماع الصبح بنحضر البرنامج للفتره اللي جايه. طبعا احنا كنا حاطين برنامج مبدئي من قبل البطوله، بس طبعا ما كانش ينفع نتكلم فيه غير لما اتاكد ان شاء الله الحمد لله ان احنا تاهلنا للاولمبياد. فقعدنا لحد صباحا حطينا البرنامج في اتنين في الاجنده الدوليه في شهر 3 في اسبوع دولي وشهر 5 في اسبوع دولي. الخطه حاليا ان احنا في شهر 5 ممكن ندي راحه للعيبه اللي هتبقى مهلكه اكتر في انديتها، في سواء محترفين او هنا اللي بيلعبوا كتير والحاجات دي كلها.
عشان ندي فرصة أكتر للعيبة تانية نشوفها برضو ونختبرها في الماتشات. شهر 3 عندنا دعوة من فرنسا اللي احنا نشارك في بطولة ودية هناك، ده هيبقى أعداد مهمة جدا لينا اللي احنا برضو نشوف مستوانا عالميا فين. احنا في جولدن ليج في الدنمارك قدرنا نشوف احنا واقفين فين، والحمد لله الأداء كان كويس جدا. في بطولة أفريقيا كسبناها الحمد لله، بس هو من وجهة نظره هو ده لسه 60% بالكتير من الأداء اللي احنا عايزين نوصل له، أو من الإمكانيات اللي عندنا اللي احنا نوصل لها. هو مقتنع إن احنا بالشغل إن شاء الله الفترة اللي جاية دي هنوصل الأولمبياد ب100%، وده هدفنا كلنا بالشغل مع الاتحاد بنفس الرؤية اللي عند الاتحاد، اللي احنا شغالين على جميع الأعمار وندخل الناس بحيث الناس كلها تكون جاهزة للأولمبياد. وهو سعيد جدا بوجوده مع الفريق، عنده طبعا حماس كتير، بيقول عنده أحلام كتير في دماغه، يعني اللي هو ما بينامش، يعني اللي هو بيقعد يفكر كتير في الأولمبياد، يعني عايز يلعب ومتحمس جدا إن هو يلعب الأولمبياد، وإن شاء الله ربنا يوفقنا فيها إن شاء الله.